بسم الله الرحمن الرحيم. Welcome back to أستاذ إيكر Official Channel. وحنقالين أنا مات إن شاء الله بازي فويس برسن to continue stance يا أيا قالين أنا مرحبا قاعدة هذا اللي سينا مركو هذا بازي فويس مركو قاعد لسه أو برسن to continue stance يا وين objective لقى هلا مفعول به بازي فويس كسيدي سبوا لو كبلا ولا شخص سمايا أيا شخص كنا أيا لقى بلا وا وحن قدم بينا يا شخص سمايا أوكي بازي وام حي بازف ما حنا لو استعمال بازف بازف هو هذا الملدهن ان عدك عاجزا هذيك السياسه دو فاهم كرتان بازف كان وحال استعماله يا مركا دور اوف ذا اكشن اما الشغله نك قبطي لك ما مارمان وياي ان لو باهنين اما مركا القرناي وين دور اوف اكشن از بين هيدن اور از بين ان نيسيسري مركز ايا الاستعماله بازي فويس مركز تا باي فلان وكده مسترينا لكن باي فلان هدي أكيد جوج سيدو إلا أنت أكيد هذا الصح كده باخذه وهذا ممكن أنت سبلا بقول كيف مشان يتلواتن لا إذا مركز هو أوبجكتيف أوبجكتيف هذا نوعين راعة بلاس كيس إنه هذا أم إس آ أوبجكتيف هذا نسا شغل كده إيه كده بحوجين نسا أم أما إس أما آر متك مركز هو هبون بلاس بين بنتي أمريكا قلنا أو continuous كي موجود إذا كتبنا verb كذا هذا صفة تكتي verb أو past participle كتب plus by أقعد reflexive pronoun ولا reflexive pronoun plus by plus subjective هوش قطع أي أقول بينه سدوا كله objective شالي نوعان خابك objective أول ما قلنا وصلا لكن أمريكا الجملة دي كسر بلاونا أيه objective مفعول به شخص دعيه وإيه أي الشعر وحسوك شنا يعني شعر شخص سمعي ما شاء الله قومي استعيق كرو أي هو الشعر تأوبجكتا ووجود لكن أوبجكتا هان أي دعيين أي سيدة اللي بأم أي غالطة هي إي شي إي إبنا إس أي غالطة يو إي وي إي ذينا آر أي غالطة مركا كوان مركا هايسون إنتا هايسونو كدب أي أنت كسمين بلاس بين بلاس بير باستي باستي ولا بلاس باي مركا سبجكت ياشي سفك أوبجكتا أي سو استعجل سبجكتي هوش قبطي وأي سو استعجل بس كي واستعجل جري أوبجكتا سيدا أي وسبتلة سمي هي وسبتلة هين شي وسبتلة ها إت وسبتلة إت وان اسمه معنا هذي لا في سرالة هذا يو مسبتش إت يدنا اسمه بدشوا وي وسبتلة أز يو they وسبتلة سو them مقصد هذا تي أنت عمرك سامع سو بس نو لابد تصالة أي سو قادني and active your buzzing active waxa liraada hada ladii in conversation aan ku qoreyno oo hadda idan banoo qorqornay oo in aan sharaxin jiray khaabka marka aan wax hadlayne active voice oo waa codka firfircoon marka active voice they are calling me iyaga aniga iyeyroyin waa hadda hol hadda dhacaysay way they iyaga are calling me aniga iyeyroyin madama aniga qof la wacaya aan ahay ay lema dhigi karo mi ayaa markaas la qaadanayaa shaqada aniga qabanayo marka basif aan ka dhigeyno ay mi di soo wareeji boski ken laakin shaati ka dhig shaati subject ya I am pink called by them they oo hadda qab subject u taagnay ma bos oo object aan markay istaageyso meesha waxa lagu taagnaan karaa shaati object in loo geliyo laakin subject ayaa iyaga I am being called intaas muhiim ah wali wuxuu ya I am being called hadii lagu yiraahdo by whom markaas aad dhigi karaa by them ama by fulan ninki markaas ku wacayo markaas ayaa sheeganeysa active voice hadna mar labaad he is marrying her iyada ayuu aroosayaa ama guursanayaa he isaga is marrying her iyada ayuu aroosayaa markan baasif u bedelay maxaneena she is being married wala aroosayaa ya aroosay marka by him isaga ayaa aroosay she is being married wala guursanayaa by whom is marrying her by him marka saas darteed waxaan ogaanay marka in basic voice ka markasta ba objecta shaqo ku dhaca in laga soo bilaabay sidii subjecta verb to be uu qaalin jiray ayo hadan asagana loo seenaya kadib maxaa la keenaya continuous key maadaama hadda active voice ka verb kiisi ay injil loo raacsinay taas inay metasho been aya continuous ku metelay time ahanti verb kiisina wuxuu noqonay hal verb bas ayuu qaataa basic voice ka laba iyo toban ka tensi koob ilaa toban ilaa hal nooc verb kiisi hal bas
مبتل وفيب باست بارتسيبل فيب كل ما وحني سجى بلاس باي فيروس أو تاجن ريفلكس فرنا الله سنة مرعي تو كل مركا استعدت ويجي جا يكسر علنس هذا يكسر علنس أو كله شخص مياه يكسر علنس ماشاس كده بأي نوع جنيا سبجكتيه خاب كان أو بسنة نقشة مرك كود ونوع عن هذا نوع كلا بيجنيني أو غاب كان أو بيجني غاب كي وش غينا ولا جد كانوا آه هي شيء إتنا اسم أي جملة شكل كوي أين أمثلة كده أم الأحبانات يوم إذا أنا أعرف أي غادنا يا السلام عليكم ورحمة الله وبركاته.